مون ڏٺو ته مسجد جي اڱڻ تي چادر وڇايل هڪ ملهي کي جيڪو مسجد جو چندو وٺي رهيو هو پر بلڪل خاموش ويٺو هو. ڏسندي ئي ڏسندي چادر تي پئسن جو ڍير لڳي ويو ۽ مون اهو به ڏٺو پئي ته ٻاهر گيٽ تي هڪ عورت ساڻس هڪ ننڍڙو پٽ جنهن جي ليڻون ٿيل قميص ۽ بغير سلوار جي سردي جي سٽ جو مقابلو ڪري رهيو هو ۽ سامهون بيٺل ريڙهي جنهن تي ٻارن جون شيون پيل هيون ۽ ان ننڍڙي جون اکيون انهن شين کي حسرت ڀري نگاهه سان تڪي رهيون هيون ۽ اها عورت جيڪا لڳاتار صدائون هڻي رهي هئي ته آئون بيواهه آهيان، منهنجو ڪمائڻ وارو ڪير ناهي. گهر ۾ جوان ڇوڪرين جو ساٿ آهي. ان جي صدا سان گڏ ان جون نظرون ان جي چندي واري چندي واري چادر تي کتل هيون ۽ پوء منهنجي ذهن ۾ هڪ تخليق جڙي آئي هئي ته اي ڪاش اهي ماڻهو جن کي ڌڻي پاڪ اشرف المخلوقات ڪري پيدا ڪيو. اها اشرف المخلوقات انسانيت واري دين کي زياده ترجيح ڏي ها ته شايد انسانيت جي ائين تذليل نه ٿئي ها. ڪا بيواهه مسجد جي گيٽ تي بيهي پيٽ جي باهه کي وسائڻ لئه ڪنهن دين جي ٺيڪيدار اڳيان گرگراٽيون نه هڻي ها. ڪو به يتيم ٻار بازارن ۾ پنهنجي روح کي نه سڪائي ها ۽ ڪو به مزدور پنهنجي چلهه اجهاميل ڏسي خودڪشيون نه ڪري ها. ڪا به ماء سرعام چوڪن تي بيهي پنهنجي ممتا جو سودو نه ڪري ها ۽ اهي پٽڙا جن مان ان کي سکن جون اميدون ۽ آسرا هوندا آهن، تن کي سستي دام ڏيئي پيٽ جي باهه نه اجهائي ها. پر ڇا ڪجي، هتي انسانيت مري چڪي آهي. هتي احساس فنا ٿي ويا آهن. رحم ۽ همدرديء جا پکي آکيرا ڇڏي اڏامي ويا آهن. لوڀ ۽ لالچ جا جهنگل آباد ٿيندا ٿا وڃن. پيار ۽ پريت ۽ احساسن جا باغ مرجهائيندا ٿا وڃن. ڇا مسجد بنائڻ سان رب خوش ٿيندو آهي ۽ ڪنهن بيواهه جي جهوپڙي ۾ ڪي ميڻ بتي ٻاري ان کي روشن ڪرڻ سان رب ناراض ٿيندو آهي؟ ڇا ڪنهن درگاهه تي چادر چڙهائڻ سان مرشد سائين کي خوشي خوشي ٿي ملي ته ڪنهن يتيم ٻار جي اگهاڙي انگ کي ڍڪڻ لاء مرشد سائين خوش نه ٿيندو آهي؟ پنهنجي نفس کي خوش رکڻ لاء بي شمار خرچ ڪيا ٿا وڃن ۽ انسان ان ۾ رب جي رضا ٿو سمجهي. جي مسجد ٺاهيندين ته جنت ۾ گهر ملندئي. اها نفساني خواهش ناهي ته ٻيو ڇاهي؟ درگاهه تي چادر يا ڪنهن سياستدان جي ورسيء تي ڪيل بي شمار خرچ، سالگرهه جون پارٽيون، ڪنهن مندر کي ماربل سان پڪو ٻڌرائڻ ۽ انهن عبادتگاهن کي آباد ڪندڙ انسان جي جهوپڙيء ۾ ميڻ بتي ته آهي پر ٻارڻ لاء ماچيس ڪونهي. پيٽ جي باهه کي اجهائڻ لاء ماني ڪونهي. اگهاڙي انگ کي ڍڪڻ لاء ڪپڙو ڪونهي. سردي هجي يا گرمي، هر اذيت کي سامهون ٿي گذاريندڙ اهي انسان وري به هر حال ۾ مقدر جو ڏاج سمجهي هر تڪليف کي منهن ڏئي زندگي جو سفر گذارين ٿا. ڪنهن شاعر سچ چيو آهي ته اي خدا تون هيٺ لهي آ، پنهنجو جوڙيل ڏيهه ڏسي وڃ. اي خدا تون هيٺ لهي آ، پنهنجو جوڙيل ڏيهه ڏسي وڃ. منهنجي هڪڙي ڳالهه ٻڌي وڃ، مون کان هڪڙي ڳالهه پڇي وڃ. هڪڙا ماڻهو، ننڍڙا ماڻهو، هڪڙا ماڻهو، وڏڙا ماڻهو. هڪڙا ماڻهو، ننڍڙا ماڻهو، هڪڙا ماڻهو، وڏڙا ماڻهو، ڪهڙا ماڻهو، تنهنجا ماڻهو، پنهنجن تي نشان هڻي وڃ. اي خدا تون هيٺ لهي آ، پنهنجو جوڙيل ڏيهه ڏسي وڃ. ۽ هڪ جڳهه تي هڪ ڪڙو سچ جيڪو حافظ نظاماڻي لکيو آهي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ جيڪو آ انسان جي پاسي. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اهو تنهنجو جي مذهب ها ته آئون شيطان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهي کي آ جيڪو انسان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. نه هوندو هي ڪڏهن حافظ بري بيمان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ جيڪو انسان جي پاسي.